بسم الله الله دوبا ربي قالت قلتنا كابو جاك درما وانت انه قلت في بعد ربي قالت قلتنا مشموع نم بوليس كنا كبرنا قربا صار كادو بيجي سي كادو قافس صار مجي بول مشموع نرم قد في دوبا بالكي فودي في مش بك يا رين نبي ثافي وغا ونيد بك بك يسو دما تن بيت تورجي غلط اتخابا ربي غدان مسؤول جير كاول دي ربي غدان استچنا دو بلا کے خلاف بولیا نے سارے یار لے لے تسلیم ما واس کے لیے بل بل سید لے ما فے نے نما کل یار بجر تو نو مت را مسولا کرے چھ ما تو کھما ربی گدا وانے گدو سا کے ننا غلط اتخابا انشاءاللہ تو یہ دین گدا لفتا وا کے سب یہ کن کرے بے ویرے گدا ور گدو دی بوے کس کرے بے اما تو وا بو کس کرے بے اما تن مجا دو انشاءاللہ کنم گرے ولین دی می کرے تل لے لو تج توفو لا سنفے دو ما بلو فبلو وما سنین باتو مرسول رب سنگ عباس رب گدان سنگر سی سننا اس اللہ رب تی ساس تھورنا میں فاتے دی مرا رب گدان اول کے ترکانو کا رب نور راخ امین رب گدان اول کے ترکانو کا رب نور راخ امین ال ارکان خب دی کے سرکان خب دی رب نور راخ امین مشما کنا نکول دیم کا گبا رب گدان تو وان ادو بی سر رب ولا لیوف امین متا سال لے تحقق حساب تے حق مسئولہ بی تے تو گفت رب تو اس اللہ کے حق مسئول حساب کا کن ولین دی رب گدان تو وقت الفجر رب گدان نور راخ امین وان ادو بی نہ کہ مرگا بیٹھا رب گدان نور راخ امین ایک تی سر رب گدان وان ني فلان نو كه ساسي ني ربو كنو فاتا ان سايو ان شاء الله.